الشريك أكبر. سبحان الله. يعني سعد بن خلق أنا الرسول سامي يسمع الهجرة بداك سلام وعمر جسك عادة بشادة سكر اسكو نام اس حضرت پہ لاکھو سلام يعني عثمان صاحب قميص خدا حل پوش شهادت پہ لاکھو سلام مرتضى شیر حق اسعود سعيد ساتھی شیر شربت پہ لاکھو سلام مرتضى شیر حق اجاؤل سعید ساکھی شیر و شربت پہ لاکھو سلام میرے نبی دی زوجہ محترمہ وہ بنت صدیق جان آرام نبی اس حریم براعت پہ لاکھو سلام میرے آقا دے حسن مجتبی وہ حسن مجتبی سید الاسیا راکبے دے سے عزت پہ لاکھو سلام وہ حسین میرے مصطفیٰ دے حسین مبارک ارے وہ شہید بلا سلام ارے سیدہ طیبہ